جو فرزند، پاڻ خانداني پهلوان آهي، شير شيدي، انبو شيدي، بکر شيدي، يعقوب شيدي، رحيم بخش شيدي، موسيٰ شيدي، متارو شيدي، اهي اهي پهلوان آهن جيڪا باقاعده شيدين جو ورثو آهن، ٺٽي ضلعي جي جنھن تاريخ لکي. ۽ نيٺ ڪري اهي ويهي رهن. هٿ ڪجيا، پهلوان لالا غلام حسين پٺاڻ ۽ پهلوان صدام حسين شيدي ٻئي ٽاپ جا پهلوان، ٻئي جوڙ جا ڀلا پهلوان آهن. ڏسو نه ڇا ٿو ٿئي، هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو، چوٿون وارو، پنجون وارو، ڇهون وارو، ستون وارو، اٺون وارو، نائون وارو، هل نو وارا ڪيا لالا غلام حسين پٺاڻ کي پهلوان صدام حسين شيدي بچي ويو، لالا غلام حسين پٺاڻ مٿان جاڙا ڪرڻ جي ڪوشش، جانٺا لڳا، پهلوان لالا غلام حسين پٺاڻ کي ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي، هل ويٽ ۽ وزن ۾ صدام حسين شيدي وڌيڪ ۽ غلام حسين ٿورو ويٽ ۽ بس اري سائين وڏي ڳالهه آهي بس صدام بس. آء ٿي ويو ڪر مهمان پنهنجو پر سائين لالا کي ڌڪ هڻي پيو پر لالا کلي پيو مسڪرائي پيو وڏي ڳالهه آهي لالا جي همت کي سلام آهي واهه واهه ٺپ ٻوڙي وڌو لالا غلام حسين پٺاڻ کي ۽ ايڪو کان ايڪو کان منهنجا دوست جيڪا ايڪو جي سامهون بيٺا آهن اهي سڀ جوڙن ايڪو جي اڳيان جيڪا به دوست بيٺا آهن واهه ري واهه صدام حسين شيدي کي برتري حاصل ٿي صدام حسين شيدي کي انعام ڏيو هاڻي اچي خان محمد شورو ۽ پهلوان جيئند لغاري ڪنهن به تعارف جا محتاج ڪونهن پر صدام حسين شيدي او صدام حسين شيدي تون انعام وٺ تون انعام جو حقدار آهين انعام وٺائي ڏي غلام نبي صدام حسين کي. ٽريڪٽر جو قدر ڪريو. ٽريڪٽر اڄ ڀاڳ جو ملڪ آهي. ٽريڪٽر پنهنجي لاڙ جو ۽ سنڌ جو آهي. پاڻيء جو ٽريڪٽر هلاء. بابا ڳالهه اها آهي سڀ اسان جا ڀائر آهيو دشمني ڪنهن سان به ڪونهي باقي مل ۾ ڌڪ نٿا ڏيون پوء مل وڙهي ڇا ڪيون. ٻيلي هاڻ جيڪو ڏيندو سو به خدا ڪندو خوش هوندو جيڪو نه ڏيندو سو به خدا ڪندو خوش هوندو باقي مان مل ڪئي آ سڀنن کي ٻه اکيون آهن انڌو ڪير ڪونهي انعام منهنجو حق آ وڌيڪ اوهان جي مرضي.